امتی امتی حضرت ابو ہریرہ دی چیخ نکل گئی فرمایا اجڑی اوتے میرا نبی ہے جڑا امت غم وچ روئی جا رہا آپ روندے غار دے اندر آئے دیکھیا نبی پاک سجدے چ روئی جا رہے حضور دے اتھرواں دے نال ساری غار دی زمین ترے ہو گئی حضرت ابو ہریرہ نے جھپا ماریا عرض کیتی سونیا اٹھ دنیا اجڑ گئی اٹھ سونیا غلاماں دے کلیجے پھٹ جان گے آج ہم مدینے دیاں گلیاں سجیاں ہو گئیاں نبی کریم زارو کی تار روئی جا رہے حضرت ابو ہریرہ روتے مدینے دی گلیاں چے آئے فرما دینے لوگوں جلدی کرو نبی کریم غارج پہ روندے نے سارے مدینے والیاں دیاں دوڑاں لگ گئیاں حضرت صدیقی اکبر نے آؤ کہ نبی پاک نے جب ہمارے آؤ عرض کی تھی سونے آج اٹھ تیرا صدیق آئی اٹھ کملی والے آؤ دس کیڑا کام لگ گئی میں رو لینا نبی کریم زارو کی تار روئی جا رہے حضرت عمر فاروق نے جب ہمارے آؤ عرض کی تھی اٹھ سونے آج تیرا عمر آیا اٹھ سونے سینے نلال ہے دس کملی والے رونا کیوں ہے میرے نبی زارو کی تار روئی جا رہے سارے مدینے والے رو رہے کسی نے آکھیا جلدی جاؤ کو انہوں بلا کے لے آؤ کنوں وے کہ نبی نو چین آ جاندہ ہے کو نبی دی بیٹی فاطمہ نو بلا کے لے آؤ حضرت سلمان فارسی مدینہ طیبہ آیا ہے سیدہ عورتاں دے جھرمڑ چرو رہی عرض کی تھی سیدہ ذرا جلدی آیا جے نبی کریم غارج پہ روندے نے حسین دی امی پردہ کر کے باہر آئیاں حضرت سلمان فارسی فرما دے نے وے کہ میرا کلیجہ کمب گیا ہو نبی دی شہزادی نے جڑی چادر لئی ہے انہوں 12 جگہ ٹانکے لگے میں نبی دی بیٹی پردہ کر کے غار دی اندر آئی آکے اپنے بابا نے جب ہمارے آؤ عرض کہتی سونے آج اٹھو زارا آئی ہے بیٹی دی آواز سن کے اٹھ کے میرے نبی سینے نال لایا عرض کیتی بابا روز ملن ہوندے رہے ہو آج 3 دن گزرے زیارت کیوں نہیں کرائی فرمایا بیٹی اللہ نے قرآن دی آیت نازل فرمائی اللہ فرماتا با ان منکم الا واردها كان على ربك حتما مقضيا اللہ فرماتا سارے نہ پل صراط گزرنا پوے گا نہ رونا گناہاں دیاں پنڈا چک گئے میرے غلام کی میں گزرن گئے سیدہ بابا دے سینے لگ گئیاں عرض کر دیا بابا روو نا بیٹیاں کلوں باپ روندے نہیں ویکھے جاندے عرض کر دیا کملی والے آؤ تسی روو نا رب نال میں آپ گل کر لینی آؤ اپنے بابا دے سینے لگ کے فرما دیاں ابو بکر جی میرے بابا روندے نے دسو قیامت نو میرے بابا لکھی کرو گے آپ نے فرمایا زارا سیدہ میں وعدہ کرنا ہوں اس ویلے تک جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت وڈیرے پل صراط نہ گزر جان فرمان لگیاں مولا علی دسو میرے بابا لکھی کرو گے آپ نے فرمایا زارا وعدہ کرنا ہوں اس ویلے تک جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت نوجوان پل صراط نہ گزر جان فرمان لگیاں وے میرے پترو دسو نانے لکھی کرو گے عرض کر دینے امی وعدہ کرنے آؤ اس ویلے تک جنت نہیں جاواں گے جب تک نانے دی امت بچے پل صراط نہ گزر جان سینے لگے فرمان لگیاں بابا میں بھی وعدہ کرنی ہوں اس ویلے تک جنت نہیں جاواں گی جب تک امتیاں عورتاں پل صراط نہ گزر جان میرے آقا بھی رو رہے سیدہ بھی رو رہی ہوں سارے مدینے والے رو رہے جبریل بھی روندے آگے عرض کی تھی یا رسول اللہ اللہ فرما دے اپنی بیٹی نو چپ کرا لو ساڑھے کھلم فاطمہ روندی نہیں ویکھی جاندی کملی والے آؤ قیامت نو چیویں تیری بیٹی آکھے گی اسیوں وہیں کر لواں